Bonjour tout le monde. اليوم غادي نهضروا على le présent de l'indicatif ديال premier et deuxième groupe partie 1. Donc اليوم غادي نهضروا في le présent de l'indicatif في deux parties. غادي تكون partie الاولى consacrée pour les verbes du premier groupe et pour les verbes du deuxième groupe. وبالنسبه la partie 2 ou la deuxième partie غادي تكون consacrée totalement aux verbes du troisième groupe. Donc نهضروا اليوم على البارتي 1 وفي الحلقة القادمة نهضروا على البارتي 2. دونك خليكم معنا، نلتقي بعد لحظات. نبدا بواحد لي زيكزامبل. دونك عندنا il neige à l'extérieur. Attends-moi, je te rejoins dans 30 minutes. Le Canada est un pays. Dès qu'elle en a l'occasion, elle vient me rendre visite. هاد لي verbe neige et ou le verbe être au présent, rejoint, vient, neige ou être ou rejoint ou vient sont au présent de l'indicatif. هاد لي verbe اللي شفتو دابا conjugués au présent de l'indicatif، مصرفين في البريزون دو لانديكاتيف. دابا خصنا نفهموا شنو علاش كيعبر لينا هاد لو بريزون دو لانديكاتيف او الحاضر باللغه العربيه. كما قلنا غادي نشوفوا على شنو كي اكسبريمي لينا هاد لو بريزون دو لانديكاتيف. قلنا لو بريزون peut exprimer un fait qui s'accomplit au moment où l'on parle. يعني البريزون كيعبر لينا على واحد الحدث اللي غادي يوقع في الوقيته اللي حنا كنهضروا فيها. مثلا il fait soleil ce matin. je suis à la campagne. يعني الاحداث اللي درنا في هاد جوج الامثله كيعبروا لنا على في هذيك اللحظه، يعني في هذيك اللحظه اللي حنا كنهضروا فيها اللي قلنا فيها هاد جوج جمل راه الحدث وقع فيها. ثم le présent peut exprimer une vérité. يقدر يعبر لنا على واحد الحقيقة اللي مثلا 2 et 2 font 4. مثلا 2 و 2 تساوي 4. أو لا terre tourne autour du soleil. الأرض تدور حول الشمس. مزيان. Le présent peut exprimer un fait habituel. واحد le fait habituel اللي يعني معتاد نديرو، يعني شي حاجة اللي عادية. مثلا je quitte la maison tous les matins à 7 heures. يعني كنخرج من الدار كل نهار مع 7. أو لا chaque jour je mange beaucoup de fruits et de légumes. نفس الشيء تاهي واحد le fait habituel، يعني اللي كي habituel يعني كيتعاود واللي دخل ولا عادة. Le présent peut annoncer un événement qui aura lieu dans le futur proche. Le présent قال لك هنا ممكن يعبر لنا على واحد الحدث اللي غادي يوقع في المستقبل القريب. مثلا demain je prends l'avion à 12h30. à 12h30. demain je prends l'avion à 12h30. donc هذا واحد الحدث اللي غادي يوقع في الفيتور بروش اللي هو demain واللي الفعل ديالو صرفناه في لو بريزون. très bien de l'indicatif. très bien. دونك دابا اجيو نشوفو لي terminaisons au présent de l'indicatif. نشوفو لي terminaisons au présent de l'indicatif ديال لي verbes du premier groupe. ديال لي verbes du premier groupe. très bien. دونك حنا قلنا بان لي verbes du premier groupe sont tous ceux qui se finissent en er à l'infinitif sauf aller. قلنا في الفيديو السابق بان لي فيرب دو بروميي جروب هما كاع لي فيرب اللي كيساليو ب ار في الاخر الا الي اللي كينتمي للتروازيام جروب. دابا نشوفوا لي تيرمينيزون ديالهم في البريزون. في جو كيسالي ب او، في تو كيساليو ب او اس، في ايل كيساليو ب او في ايل ولا ال، في نو او ان اس، فو او زد، وفي il ولا elle au pluriel ENT. نشوفو مثال. exemple ديال le verbe couper. je coupe,
tu coupes, il ou la elle coupe, nous coupons, vous coupez, il ou la elle au pluriel coupe. دونك هاد القاعده هادشي اللي درنا هنا في هاد لو فيرب كوبي غديروه في كاع الافعال الاخرين من غير الي. كاع الافعال الاخرين اللي كيساليو ب ار كلهم دير لهم بحال هكذا. فهمنا؟ ما تزيد عليه حتى شي حاجه، دير كما درنا هنايا. الا الي غنشوفو دابا التصريف ديالو. هو كينتمي للتروازيام جروب، ولكن قلنا نديرو التصريف ديالو. التصريف ديالو في لو بريزون دو لانديكاتيف هو جو في، tu vas, il ou la elle va, nous allons, vous allez, il ou la elle vont. Très bien. D'abord, les terminaisons de l'indicatif, les verbes du deuxième groupe. قلنا بأن les verbes du deuxième groupe sont tous ceux qui se finissent en IR à l'infinitif et qui ont un participe présent en ISON. كنا هضرنا في الفيديو السابق ايضا على لي فيرب دو دوزيام جروب وقلنا بانهم كاع لي فيرب اللي كيساليو بي ار، ولكن بشرط يكونوا في البارتيسيب بريزون كيديروا ايسون في التيرمينيزون. دونك لي تيرمينيزون ديالهم في البرومي في البريزون دو لانديكاتيف هو اي اس، اي اس، اي تي، اي اس اس او ان اس، اي اس اس او زد و اي اس اس او ان تي. شوفوا مثال. لو فيرب finir. Je finis, tu finis, il finit, elle finit, nous finissons, vous finissez, ils finissent, elles finissent. Très bien. Donc شفنا التصريف ديال les verbes du premier groupe في البريزون de l'indicatif وشفنا التصريف les verbes du deuxième groupe au présent de l'indicatif. Pas de s'abonner et de voir les autres vidéos et à très bientôt.